سائیں آیا، دیوار نال ٹکر مار کے آہدا ہے، میں غریب دا بابا۔ یا حسین، یا حسین، یا سیدہ۔ اللہ ہائے قبول فرماوے، خدا گریہ قبول فرماوے۔ جیڑھے ویݨ سݨیا ہے، میری سیݨ مٹھیاں تے ٻہہ ڳئی ہے۔ آپ ݙٹھا ہے قاسم والے پاسے ویکھ کے آہدی ہے، معافی ݙیویا، میں سݨیا کوئی نہیں۔ سید دی آواز پئی آندی ہے، عاصما، میں غریب دا بابا۔ بابے دا نام ہے، تاریخ پئی آہدی ہے، بھڄ پئی ہے، اتھے آئی ہے جتھاں بابا ٻیٹھا ہئی۔ ابو بصیر دے سامݨے مٹی تے ٻہہ کے آہدی ہے، بابا، میں منت کریندی ہاں۔ آہدا کیڑھی منت؟ رو کے آہدی ہے، انہاں نوں آکھ میری حویلی چوں نکل جاؤ۔ ابو بصیر آہدا ہے، کوئی تیرے مامے دا پتر ہے، کوئی تیرے چاچے دا پتر ہے۔ آہدی ہے، بابا، میں کسے دی کجھ نہیں لڳدی۔ میکوں تے اڄ پتہ لڳا ہے، میں زہرا دی۔ آہدی ہے، میں موسیٰ کاظم دی نوہ ہاں۔ یا حسین، میں رضا دی بھرڄائی ہاں۔ ہائے قبول ہووے، ہائے قبول ہووے۔ خدا گریہ قبول فرماوے۔ سݨیا ہے، ابو بصیر بھڄ پیا۔ قاسم دے قدماں تے ہتھ لا کے آہدے، قاسم، مینوں پتہ کوئی نہیں جو امام دے پتر ہو۔ جتنی زندگی گزاری نے، جے کوئی غلطی آئی ہووے، ابو بصیر ہݨ معافی پیا منگدا۔ سید آہدا، چاچا، غلطی نہیں، میریاں دو حسرتاں رہ ڳئیاں۔ حسرت سݨیا ہے، میریاں دو حسرتاں رہ ڳئیاں۔ کیڑھی حسرت؟ اچا ویݨ کر کے آہدے نے، اے مومن مرا دی آباد رہویں، ہوویں راضی ذات خدا دی، ذرا نیڑے آ، تیکوں میں سمجھاواں تے آہدا ڳاں۔ سارے ساݙا پرسہ کریا، سید ابو بصیر دے سامݨے ہتھ ٻدھے، اچا ویݨ کر کے آہدا ہے، میری دھی مظلومہ، او مظلومہ دھی، کرے امتی نال نہ شادی، میں پتر ہاں موسیٰ۔ ہائے قبول ہووے، ہائے قبول ہووے۔ آخری ویݨ جیڑھا اڄے تئیں شامل نہیں ہویا، اے آخری ویݨ ہئی، سید روح پرواز کر ڳیا۔ ابو بصیر آہدے، عاصما، تسی ویݨ کرو، میں کفن لے آواں۔ ٹر پیا، لحظے بعد واپس آئے، نظر پئی ہے، دروازہ بند ہئی۔ ابو بصیر دروازے تے دستک دے کے آہدا، دروازہ کھول، میں کفن لے آیا۔